السلام عليكم ني تامبالي سونو نويو جيمي كي سونو سانغ بو تيد بيغا خامني تاي مو وارال مبابو بي دي شيخنا شيخ سعد بو ولدي شيخ ملعيني ولدي شيخ طالبي ولدي شيخنا شيخ سعد بو في مو توك تاي في لا اي بايام دان توك في مو توك تاي في لا مامام دان توك يلا دوغل شيخ ايا خليفه شيخنا شيخ سعد بي في جوغي مو ام فوم ني تيغون مو جيل الحاج شيخ حسين نجاي مي توك مو جاوي وون سي لوخو الحاج شيخ عبد الله سين بيمو كان نومي بريزيدان ناسيونال شيخ عبد الله سين ني كون نا ريجيون بي دوتو ماكو من جيتي داماي نيك سي ليغييو شيخ ايا مو جيل الحاج شيخ حسين نجاي مو باخ مي nga xamni tay bisu tay bi tay dama fekke wuko lepp lu ci wof rek def naka ci bam mat seuk taxaway bu talibi wo taxaw ci serignam taxaw naka ci waye ndok bimu ko fekke nak mu nekkon ci biir keur gi ndax sunu mam cheikh mal ayni lu cheikh talibi ya moko jëk tebal mom cheikh ousseynou ndjay mi kéro biñu nommé cheikh mal ayni khalifa mu invité ke ci gannaaw pal damayel ke gellem niko malaka tebele cheikh hussein yalla dogal it mujj adinam te mu jël loxo cheikh hussein denk ke cheikh hadbami man ayni ñun ñep ñu top ci gannaawam and ak mom yeesal sunu ñeebal ci gannaaw cheikh hadbami man ayni sunu sanguy tedd yi nga xamni tay ñom lañu jakkar lool neena sunu sanguy tedd yi fi yalla indi tay ñu leen di bëggé neena ñu leen di bëggé contane ci yeen neena am contane ci yeen lool sop leen sop seen kanam neena sop seen kanam lool te di ko nam lool nak masha Allah bi leen yalla baxé indi leen fi neena bi leen yalla baxé bi indi leen tay fi ci ndar man mi tok neena mom mi di Alhaji Ousseynou Ndiaye ma santal yalla bu baax neena da fay doli sant yalla bu baax ndax bëb biñu tok ndax neena bëb biñu tok de sama mamu papa neena mamu papam mbabi djuk mo jëk nek président keu cheikh na cheikh sad bu fi ci ndar papam judd 1907 ta dom bu ndaw la ci papa ta dom bu ndaw la neena ci papam nijaayam neena nijaayam neena mo jëk nek représentant khalif khadim ya fi ci ndar ñun ñu ñew neena ñom ñom ñu ñew juddo guñu ba biñu juddo neena juddo guñu ba biñu juddo ñu fekk ñu fekk mam cheikh talib ya ni mom lañu fekke biñ ko fekke fi ci bëre bi neena biñu fekke mam cheikh talib ya ci bëre bi sama mama mi tok neena mama mom mi tok dik antepal djouk mbari djouk djur ko mbari djouk djel ko djur ko mam ndos neena am nek representant cheikh talib ya bi ci bëre bi ci bëre bi boba jamono neena boba jamono sama mama neena mama mom moy togu kaddi bi moy togu kaddi bi ñambi ñambi di indi fi boba jamono dekk bi sa neexu ta neena boba jamono dekk bi naxadina lol moy jamono ñam gele mi leen fi ñew gele mi leen fekk gele mi leen fi ñew neena dañu fekk geleem lañ fi indi ñu do dalaw ci xayma bi neena ñu melam ci xayma bi ñu fe nelaw ci xayma bi ñu fe nelaw ci xayma bi ci xalé yu tuti neena ci xalé yu tuti ñu ci nampatal neen ñu leen ci nampatal gannaaw lolu gannaaw lolu kon buñu dox kon buñ mbir ye dox ci gattal ci gattal banu am ciir banu am ciir fekke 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 ba meuna am ciir ba meuna am ciir ci keur gi ci keur gi neena dañ ci sant yalla bu baax bismillahir rahmanir rahim لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي لا يستحي من الحق وأمر بتبيانه بما قال الصدق والصلاة والسلام على من رسم اسمه في مهرق الرق
أقر له الأصدقاء بسابقة السبق وعلى آله وأصحابه. الذين هم رجال صدقوا ما عاهدوا الله عليه، فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر، وما بدلوا تبديلا وما بدلوا تبديلا وما بدلوا تبديلا. بوك سنغال بوك ادينا بوك افريك كي دي واخا جين با شيخ ريم دومبان سيك لا تود دي خليفه شيخ ريم دومبان دي واخ نك سي نديغلو نجابوتام نجابوتو شيخ ريم دومبان كادو ييغا خامني فاس نكو يينه جوتلي موي كادو كان شيخنا شيخ سعد بو دومو شيخ محمد ملعينين دومو شيخنا شيخ طالب بويا دومو شيخنا شيخ سعد بو بروم نينت خلافه يي بروم نينت خلافه يي غيناو شيخنا شيخ سعد بو توروندوم بامو دوغي سنغال ان 1872 ген ادنا 1917 بايام شيخ سيدات الكبير مو توك توك 16 ans بروميير خليفه دوزيام خليفه شيخنا بايام شيخنا شيخ طالب بو توك 33 ans ترويزيام خليفه الغوض الادم شيخ سيدات ابن الشيخ طالب بو توك 23 ans كاتريام خليفه بايام مي ديريكتومون شيخ محمد ملعينين دوم شيخنا شيخ طالب بو توك 5 ans سيزيام خليفه شيخنا طفيل شيخنا شيخ سعد بو شيخنا جونيور توك 6 ans توك 7 ans 8ème خليفه شيخ بو نانا توك 18 ans 9ème خليفه شيخ هيا توك 5 ans le 10ème là le 10ème est là ميغني شيخ طالب بويا دوم شيخنا طفيل دوم شيخنا شيخ طالب بويا دوم شيخنا شيخ سعد بو موي ساني اي كادو ميغا كوي دوري تي تي تورو يالا بوروم يرمند جوباري جي نانا من غيناو بوم جولي تي سيدنا محمد صلى الله عليه وسلم الله عليه وسلم مسلم على الجميع نانا من نوي مبولو ميب باساميهم وارقامهم كوجينا تي ساتور اكسسنت وقالهم عني نلينك اللي كان موقع ما خلف ليغا خامني موم لا نيو بريباري وون با سيغنيكو نانا امول لكن كانت قايل الناس لني دون واخ انا ندر انه ما هو لا يستقبل اولاد شيخ طالب بويا ندر موم دو تير واكر شيخ طالب بويا انه وراه هو بعد لولو دال واندر ويد نان كو تاي وديبي وسا ديبي ديبي نك نيوم ньо راو نيوم ньо تي جيتو ньо ابي بونت بي عدلوا نيوم داف نان كو دي تيرتو نانيو دي ما تيرتو نانيو تيرتو بو ري ري انا مالي زين اللي فدا تي لي غنا رافيت نك تي لي تي غنا نيه اللي احنا ما حركنا في الشلات لا نيون نيون يغلون تي دارا لي ليب طالب يكو ديف نيون ما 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 في براول حق امي تيت لي نيو واخ دغ لا نيون دا نيو نيو تاخاو ان دو جور طالب يي بريباري لي ديف تيرتو بيغا خامني مسود ام لا نقول للجميع دما يخ مبولو مي نان لين خيمه شيخنا الشيخ سعد بو لا واكر شيخنا الشيخ سعد بو خليك فيها شمتين لو باري لو مت مت خاونا فيه ما قط خليك فيها مش في ام يا قير واي ريادة الله واي نقلو يلا من نميلو يلا ما عند حد فيها كلمة نشدارة يجي خليك فيها اي خليك في التاريخ كان واخدق يلا نك نقدلو بس تي جامونو خاونا تكرو دين بونه وخيونة الصحابة رسول الله خيو لكو جيتو لك تسعب يوننتي صلى الله عليه وسلم لكو ما سيون يقين الخلاف شيء الدارين يعود في ما هو صالح وينك جويو اي كادو جويو اي خلات جويو اي جف نياو نتلونه جناو تلو خمني لي اللاشي متعدد لو رفت
اهل شيخنا ما فيهم حد يعدل كل شيء متعدل. نخوا كل شيخنا الشيخ صالح ابو عمتي كان كو خمن كيداي جف تلمو يجف دولور باخ تي دولور رافيت لب داي رافيت لب داي باخ وتلاميذ ما يعدلوا كل شيء متعدل. سين طالبيت نونو كو شي داف داي جف مو رافيت رك تباخ بهم اللي متمسكين يا الله يعودوا بالكتاب والسنه نخلا سين بير يب دنجو تك تي القران اكتي سنه رسول الله صلى الله عليه وسلم ولوك حد متمسك بهم تيكو جاب تي القران اك سنه رسول الله ما يا الله يعدل كون ذاك الصالح دارا دولا وار دارا وار لولو دول بوي ديف nga def lu bax جزاهم الله خيرا كون نك يالنا يالا في نيب يو لكن اللي عدلوا كامل له شيخنا اللي نغن ديف تي لي نغن ديف الكر شيخنا ييب يصوم عليها الله شيخنا اللي نيو لين دي دينك دال موي وا كر شيخنا ونوصوهم عليك خيام الدين كاملي اكلان كري ديني سنغال ياب جابل جابلين لين نوصوهم عليهم فونك لين لين بيهم اللي ما فيهم ما ابوه ولي نداخ امو تي كان كو خامني كي تي كر ديني لول صباي ولي مانغا غور يالا بير والولي شي كبير عند مولاي تي غور يالا ولي لو ري لا تي يالا جزاهم الله خيرا كون يالنا لين يالا في نشكر كون نيوغي غرم رئيس السنغال ماكي سال بريزيدان دو لا ريبوبليك دي سنغال ماكي سال سون اكسلانس على ذاك اللي عدل الشيخ هيا شي لولو nga xamni li ñu jitu fi saxon nako defal defal sunu mag sunu bayba sunu khalifa ba الشيخ هيا yalna yalla yeerum ko min l'ihtiram wa tabjid ci lan ci honorer ko ci vénérer ko ci berndel ko ci teral ko mu nashkuru ñi gërem nak نشكره على ذاك المعدلنا كامل واو تي لو ديكو غرام ما تي ليب ليب لو خامني دو موم ريك نون نياب عدلو لنا كامل نون نياب دافال نانيو لو باخ موم ميسيو ماك سون اكسلانس لو بريزيدان دو لا ريبوبليك نشكر رئيس موريتاني ني غرام ناك للشيخ القزواني محمد للشيخ الغزواني بريزيدان دو لا ريبوبليك دو موريتاني نيون كاي غرام ديكو سانت على ذاك المعدل له الشيخنا بصفة عامة تي ليغا خامني ديفال نكو كير شيخنا الشيخ صاد بييب دو فاصون دو مانيير جينيرال ومعدل الخيام الدين كامل دفنا كو كير الدين ييب تي موريتاني و سينيغال اك سينيغال جزاهم الله خيرا واي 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 يالنا لين يالا في يو يان نيار بريزيدان يي طالبين مولانا ني نيان يالا ويطلبوا مولانا كاملين تي نيون نييب دانيو نان نيان يالا ثبات الدولتين نياري دك يي موي موريتانا اك سينيغال يال نانيو صاح داك تي جام اك تي يو اك تك اك دال ويثبت شعوبهم يالنا يالا سيني سين خيت سيني بوبل يالنا لين يالا ساخال تي تك اك دال اك تي اك جام ويهدي قياداتنا على ذاك اللي فيه صالح المسلمين وصالح تي سونو نياري بريزيدان يوجو اك كيب كو خامني دا ngay اومات نيت ني اوماتو تي يو يالنا لا يالا ديمبلي باخلا باغا اومات ني مي جيمالي فيغا خامني مو نيه يالا موي صراط المستقيم تي والو دين اك تي والو ليپ لوي سوسيال ونشكر الجميع مولي ني دالو غرمات لين يين نيب وندربا واين شيخنا الشيخ سعد بو افتح افتح له افتح في السنغال واين دار ميغا خامني با شيخنا الشيخ سعد نيوي يالا دكو كو اوبيل با اوبيل كو سنغال احنا جينا ني نيو نون مفتح يالا ندار ندار نك اوبيكو نك جزاهم الله خيرا واي واي يالنا لين يالا فييو